سمول لما ورجل شهر هزار باقي خرشة ما على دو ورکر دي شاقا سمشي کانا بيتا تا دخل اوره نراز سر دما دو موبايل دي يو موبايل سامسون والا سامسو کانا اگه تا دام نرسي هذا سعودي موبايل دي بانچوت بچه داس موبايل دي سامسون یار دا غیز سامسنگ ٹیٹ دا یار اگر مانا اگر میرا پس لگی دلے گو میرا خرچ کم اور دل نہ ملے اما زیل اور کڑے دے اما دار نہ راولے سٹ تے دی دینے دے میں منا میں یار تو کی پیرے میرے ہو بنیٹ کے نہ دے دا موبائل تو نہیں دی تا میں منا نے دا خبر دا کیا کرو کاری کی نہ اج وہ خدی دا دا ملا ایفون آلو یار دا موبائل ماتا پا اوبو کے ملاو چا